ایسے سلام کیتی ونڄو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سارے دا؟ ٹھیک ٹھاک؟ امید ہے جتھاں وی ہوسو ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، راضی ہوسو، تکڑے ہوسو، تندرست ہوسو۔ پیٹر انجن چلیا کھڑے پچھوں، پتہ نہیں میری آواز آندی پئی ہے کائنا۔ بہرحال میں زور زور دا الیندا کھڑاں۔ اڄ ہک شادی وی ہے سکیاں اچ، او ݙکھاوݨ دی کوشش کریسوں تہاکوں۔ اوں کنے پہلے پروگرام بݨیے ساڳ دا۔ ساڳ کھو گھنوں۔ ساڳ دے نال لفظ استعمال تھیندے کھو گھنوں، جیویں گھاہ کپ گھنوں یا گھاہ لاپ گھنوں یا گھاہ کر گھنوں۔ ساڳ پٹ گھنوں کائنی اکھیندا، اکھیندے ساڳ کھو گھنوں۔ سارے علاقے وچ کم از کم ایویں آہدن، تہاݙے علاقے وچ پتہ نہیں کیا آہدے۔ اے سئیں 20 منٹ دی پروگریس ہے، ایں حساب نال مغرب کوں پورا ونڄ تھیسی کم۔ اے ہک بھرا پاݨی لئی ٻیٹھے، پروں ریڑھی تے بھرا گھاہ چاتی ویندے۔ کیمرے دا زوم چیک کیتے وے، زوم آؤٹ کروں۔ بس ایہو کجھ زوم ہے ایندا۔ اعجاز بھائی کول ہک کیمرہ ہے، اوندا ٻہوں زوم ہے۔ او میکوں لڳدے 1000 میٹر توں وی بندہ سنڄاݨ گھنسو فل زوم کر تے۔ اے جیڑھا اڄ ساڳ بݨدا پئے، اے لاہور ویسی گفٹ۔ اگر دبئی والے بھراویں کوں ساڳ چاہیدا ہووے، ہک بھرا میݙے دبئی دے وزٹ تے کم کریندا پئے، اگر او کم تھی ڳیا میں تہاکوں ݙسیساں۔ دبئی والے بھراویں کوں ساڳ کھویسوں مکھݨ والا۔ اڄ شادی تے سرائیکی کلچر والی جوانیں والی جھمر لڳی ہے۔ اڄ شادی تے سرائیکی کلچر والی جوانیں والی جھمر ہئی تو تہاکوں ݙکھیسوں۔ تے اڄ کل جیڑھا کلچر خراب کیتی ودین نچݨ والیاں، بلکہ کیا سرائیکی عوام آپ کلچر خراب کیتے۔ پہلے جاڳے ہوندے ہن، جوان جھمر مریندے ہن دول تے بین دے۔ اڄ کل نچݨ والیاں آ ویندیاں ہن، پیسے زیادہ گھن ویندیاں ہن تے سرائیکی کلچر مک ڳئے تے دول تے بین والیں دی روزی تے لت ݙتی ودی ہن۔ شام کوں ویسوں شادی تے، حالی اے گیس والا سلنڈر بھرواوݨے، چوک لدیلے چوں بھروائیوں۔ اے ہے سئیں چوک لدے والی، گیس والی دکان تے کھڑا ہے۔ سلنڈر بھر ݙیسو سئیں؟ روڈ علی پور ملتان روڈ۔ سامݨے جیڑھی بس آندی پئی ہے، اوندا ناں ہے احباب۔ سامݨے مچھی والا بھرا کھڑے تے ایں بھرا کولوں اساں جتی مرمت کرویندے پئے ہیں۔ آہدن، "Mending is better than ending", یعنی کہ کہیں شے مرمت کراوݨ سٹݨ کولوں بہتر ہے۔ ول آیا سے اتھوں۔ ہݨ میں ٻیٹھا موٹر سائیکل تے، شادی ہے اٹھاڈل تے، ہٹھاڑ والا وستی دا ناں ہے۔ ایں ٹائم میں آیا کتھائیں طیب والا، ایں جاندے نے طیب والے دے نیڑے ویندا پیاں، جتھاں جاڳا تھیسی، میں کہ انتظامات ݙٹھی آواں۔ اے سڑک تے لائٹنگ تھئی کھڑی ہے، اے بݨیا کھڑے، اینکوں آہدے نے کپا، ٹینٹ لڳے کھڑے ہن، شامیانے، اینکوں اڄ کل آہدے نے، اے کپا بݨیا کھڑے، میرے خیال اتھاں جاڳا تھیسی۔ تے کملا یار تاں ول یار ہوندن۔ اے شادی والا گھر ہے، اے سرائیکی کلچر ہے، مہمانیں واسطے وستی چوں کھٹڑے اڳڑیندن۔ اے ݙیکھو ناں لکھا کھڑے۔ اے اللہ وسے دے گھروں آیا پئے، اے وریام دے گھروں۔ اے ولا شادی توں بعد ہر کوئی واپس چا ویندے۔ چا آئے وے سئیں دیگاں؟ جی ہاں سر۔ کتھوں؟ اے سئیں رلہاں والی چوں۔ رلہاں والی چوں۔ چوکھا کرایہ گھندے وے پھٹے رکشے دا؟ اے پھٹے رکشے دا تے فی سبیل اللہ، اے غریب لوک ہن۔ کوئی کرایہ نہیں۔ اتھاں جی۔ پردیس وچ بھرا فرمائشاں کریندے کھڑن کہ شادی ݙیکھو، ایویں کہیں شادی وچ تاں بندہ نہیں وڑ ویندا۔ اے ہݨ اپݨے سکیاں دی شادی ہے، اے تھوڑی جہی ݙکھاوݨ دی کوشش کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیرا ناں کیا ہے؟ اسد۔ تساں؟ نعمان۔ اے کپے دے اندروں دا سین ہے۔ اے ساؤنڈ سسٹم تے سپیکر ݙیکھ تے لڳدا پئے بھئی او جیڑھا اڄ کل شادیاں دے پروگرام ہوندے، او ہوسی جیڑھا ڈانس پروگرام ہوندے۔ جوانیں والی جھمر لڳݨی چاہیدی ہے، جیڑھا صحیح سرائیکی کلچر ہے۔ اے ٹینٹ سروس آلیاں دے تھاں، پلیٹاں، گلاس، چمچیاں، تھال وغیرہ تے او میز کور ہوندے نے جیڑھے میزیں والے کپڑے۔ ٻل پئے ڳئے سی لوہ وچ۔ لوہ آہدے نے سائیں اینکوں؟ جی، جی۔ لوہ؟ جی، جی۔ اے روٹی والے کاریگر ہن۔ چوکھیاں روٹیاں لا گھندے وے ہک رات وچ؟ ہک رات وچ اساں تاں 16 مݨ آٹا لا گھندوں۔ 16 مݨ آٹا؟ ہاں۔ 16 مݨ آٹے دی چوکھی روٹی بݨدی ہے؟ بݨدی۔ اے تاں ساکوں ذرا بھی نہیں ملدی سر جی۔ چلو ہک مݨ دی ݙساؤ چا، 16 مݨ دا تاں آپ حساب لا گھنسو۔ 200 روٹی بݨ ویندی۔ ہک مݨ دی 200؟ جی، جی۔ صحیح ہے۔ 16 لوݨے 32، 3200 روٹی۔ ہݨ ٹائم ہے 4:30 ایگزیکٹلی۔ کجھ گھنٹے بعد دا سین ݙکھیسوں۔ ڄلوں سئیں جاڳے تے۔ پہلے آیا میں اتھاں 4:30 وڄے، ہݨ اے رات دا سین ہے، 10:15 تھی ڳن، سٹل نتھنگ۔ گھوٹ کوں گھدی آندے نی پاسے۔ وسیم، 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 وسیم۔ جوانے والی جھمر زیادہ دیر نہیں لئی۔ اگر کوئی میر عالم۔ ویڈیو والا میری ویڈیو بݨیندا پئے۔ چاچا ساݙا ہک لوکل ٹیلنٹ ہے۔ چاچا منو ہے۔ مل کے وت نہ وچھڑوں، ایہا چن منگوں دعا ہے۔ چاچے منو کوں ٹائم ݙتی پئے نال۔ ساݙا جیوݨ کوڑے اتے اندروں درد ہزاراں۔ غلام فریدا میں ایویں رواں جیویں وچھڑی کونج قطاراں۔ کجھ بندے آکھسن ڈانس دے سین بلر تے پریں کلے کیوں ہن؟ ٹھیک ہے۔ جاڳے توں آ ڳئے ہیں سئیں۔ سویرے سہرا بندی، جنڄ تے روٹی بھاڄی، یعنی ولیمہ۔ اے سئیں اڳلا ݙینہہ ہے۔ پچھلی ویڈیو بݨی ہاسے جاڳے تے، اڄ ولیمہ ہے۔ اے کاشف بھائی، انتظام جی گھوٹ دے وݙے بھرا، کیا چلدا پئے؟ بندے کوں سݙیندے کھڑے۔ بندے کوں سݙیندے کھڑے پئے۔ ہاں۔ بس سرونگ شروع ہے؟ ہاں، بالکل۔ گھوٹ کتھاں ہے؟ اے انتظامیہ دے بندے نے شرٹ والے۔ جی، جی۔ بس، بس۔ چو سئیں، چو سئیں۔ سندھ چوں مہمان ہن اپݨے۔ حاجی صاحب، پہلے گھریں اچ اٹا تے بھاڄی بھجواوݨ دا رواج ہوندا نا اتھاں؟ سہرے سݨیندے ٻیٹھے ہن۔ ہک کبڑیل جوان چپ کروا چھوڑیا کہ اس ٹکر تاں کھاوݨ ݙیو۔ اتھاں کھڑی تے کدھر آ ڳئے؟ اتھوں کڈھ دے، ویڈیو بݨاواں۔ ٹکر کھا ڳئے سے۔ ہݨ سہرا بندی تے جنج ویلے آسوں، حالی گھر ویندے پئے ہیں۔ جنج تے سہرا بندی ہوسی۔ کاشف بھائی، کیڑھے ویلے تک ہوسی؟ بس ادھے گھنٹے دی، لتاں سدھیاں کر کے۔ تھکے ٻیٹھن۔ انتظامیہ والے شادی انجوائے کائنی کریندے، تھک پوندن۔ گھوٹ دا انتظار تھیندا پیا۔ بھڄ میں پردے۔ چاویں نا۔ السلام علیکم۔ سݨواؤ کجھ ہے۔ اے ڈھول والا بھرا ہے فیاض تے اے شرناہ والا۔ انہیں ساکوں آکھے، تہاکوں ہک اڄ سپیشل دھن سݨیندے ہیں۔